19 Tîrmehê şoreşa tekoşîn û nîşaneya welatparêziya kûr in. Em wekî hêz di erk û berpirsyartiya xwe de li nirxê şehîdê xwe xwedî derdikevin. بالتضحيات الشهداء والسير على خطاهم تصل الثورة إلى أهدافها الحقيقية، ونحن مقاتلون الثورة مستمرين على خطى الشهداء حتى تحقيق كافة أهدافهم.